السلام عليڪم. وعليڪم السلام. توهان ڪهڙي ڳوٺ جا آهيو جيڪو اسان جي ڳوٺ ۾ ڦرندو وتي ٿو؟ اسان بهادر خان جي ڳوٺ جا آهيون. توهان ڪير آهيو جو اسان جي ڳوٺ ۾ توکي جرئت ڪيئن ٿي اسان جي ڳوٺ ۾ اچڻ جو؟ اسان کي جرئت بهادر خان ئي ڏنو ان ئي چيو هتي اچو. بهادر خان جو زمين ناهي جو بهادر خان توکي جاٿي چئي تون تاڏي وڃ. تون ڇا ٿو سمجهين هي زمين تنهنجا آهن؟ ٺهيو هاڻي ٺهيو هلو هتان کان نڪرڻ جي ڪيو. هلو ڙي هلو. ادا اهو رئيس وارا ڪنهن سان جهيڙو ڪن پيا ڪنهن سان ڳالهائن پيا اها. ملهار جي دا. اسان ته بيهي ڪري هتي ڏٺو آهي وڌيڪ رئيس کان وڃي اتي اوطاق تي وڃي پڇا ڪيون ٿا يا زمين تي وڃي سان ملي ڪري وڌيڪ پڇا ڪندا آهيون ته ڪنهن سان جهيڙو ڪن پيا اهي. ٺيڪ آ. ڪير هيا. ٺيڪ آ. ٺيڪ آ. السلام عليڪم سردار. وعليڪم السلام. يار والي ڪير هيا توهان جهڳڙو پيا ڪرن پيا. مير جي. اها جيڪا هيا اسان سان بدتميز ڪرن پيا به. ڪهڙي ڳوٺ جا آهن پر اهي. چون ٿا ته رئيس بهادر جا ڳوٺ جا آهيون. ڇا؟ رئيس بهادر خان جا ڳوٺ وارا ائين مستي ڪندا. ائين ٻڌائي پيو. جيڪا به هجن اسان جو ڇا وڃي. پر اسان جي لاء جيڪو حڪم هجي اسان حاضر آهيون. انهن کي ائين ته ڇڏڻو ناهي. رئيس ته پوء هڪ دفعو حڪم ڪيو اسان کي اسان جي لاء. اسان حاضر هونداسين. وقت آيو ته حڪم به ٿيندا. ته پوء ٺيڪ آهي. حالي ڪوئي ضرورت ناهي. ٺيڪ آهي خدا حافظ. خدا حافظ. هاڻي وينداسين چرسي ۽ ڪبوتر ڏي. انهن کي چونداسين رئيس وليداد جي ڳوٺ ۾ وڃن، اسان کي اهو پڪ ڪري ڏين ته مير ۽ ملهارن جا رهاڪ آهن يا ناهن. اهي هوندا ڪاٿي اسان وينداسين. وينداسين مڪان تي پوء ڏسون ٿا انهن کي. اچ. اڙي هيڏي اچو چرسي. هيڏي اچو. اڙي هيڏي اچو. وڃون چريا آهن. توکي خرچ ڏينداسين ڪندو؟ چرسي مريسي نه مريسي ڌماڪا ڪريسي. توهان رئيس وليداد جي ڳوٺ ۾ وڃو. اسان کي اهو پڪ ڪري ڏيو ته مير ۽ ملهارن جا رهاڪ آهن يا ناهن. هي اٿو توهان جو خرچي، بقايا توهان کي پوء ڏينداسين، ٺيڪ آ؟ ٺيڪ آ، ٺيڪ آ. اهو تنهنجو آ، اڌ مانجو آ. نه، ته هڪ هڪ حصو ڏيندس، سڀ پوء مانجا آهن. ڇو، اڌ تنهنجو اڌ. نه، تنهنجو ناهي. نه، ڇو ناهي؟ ناهن، توکي هڪ. ٺيڪ آ، پوء تنهنجو هل. اڪيلن جا پئسا وٺائي هل ڪم ڪيون. ٺيڪ آ، پوء هل. اهو بهادر ته ناهي جنهن کي اسان ڳوٺ کان تڙي ڪڍيو هيوسين. ته مان کي شڪ ٿئي ٿو ته اهو ئي هوندو. اهو ته اسان ڳوٺ ۾ تڙي ڪڍياسين هاڻي ڪيئن وري اسان جي زمينن تي قبضو ڪندو. آيو به خير آ ڪو مسئلو ناهي. سو جري پئندا نه. سو ويندا ڪو مسئلو ناهي پوء وري انهي کي منهن ڏيئي رهندس. باقي انهن ٻنهين کي ته ماري ئي رهنداسين. انهي کي پهريون انهن ٻنهين کي مارڻو آ. شوف اها ويندا. اچو. اي ڪهڙي زمين جا سو جرين دا پيدا ڪيو. الائي خبر ناهي بهادر به آيو ٿو. هل ته هلون سهراب کي ٻڌايون. هل پوء هلون. ڪيئن ڪبوتر ۽ چرچ ڪيئن آيو؟ ائين گهڻا سان ملي. ٺيڪ آ پوء. رئيس بهادر خان اسان کي ته اڃا تائين نه ٻڌايو ته وليداد خان سو جريب قبضا ڪري ويٺو آ. تون رئيس بهادر ڏي وڃ مان وڃان ٿو وليداد خان ڏي. پوء ٺيڪ آ. ٺيڪ آ الله حافظ. هتي محبت جو ماريل منڙو پرينء پسڻ لئه. مريو ٿو وڃي. هت خوف ۽ خون ڏسي ماڻهو ٿي دردن ۾ هو چريو ٿو وڃي. هل دل جي چوڻ تي لڏي ٿا هلون، دردن جو ديس ڇڏي ٿا هلون. پر هر هنڌ توبه زاري آ، ماڻهو ماڻهوء جو ماري آ. هن دوزخ جهڙي دور ۾، ماڻهو ماڻهوء جو.